السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه الفورماسيون ديال الكوفاديس ان شاء الله غادي نشوفوا ثلاثة ديال ترو موديل اللي غنحاول نقسموا لا فورماسيون على ثلاثة. غنشوفوها لا طوبوغرافي ولا فواري ولا سينيسمون. دونك سبل البروغرام دو لا فورماسيون، في الاول غنشوفوا لي باز دو كوفاديس. Et on voit le calcul de points levés, chargement de semi de points, option de calcul, préparation au calcul, l'accrochage par matricule, fiche, nord, croyage. Spell covadis de Tianchofi, listing et métrique de réseau, cotation, division de surface, cotation de pente, les de coordonnées, l'habillage de plan. Création de type de ligne, Covadis édition, création et matriculation d'un point tampon, l'attribut d'altitude, avec des aides selon texte, préparation au tracé et la mise en page. Covadis 3D, VRT, projet, le projet routier par profil type, dimensionnement de réseau, calcul du modèle numérique de terrain à partir du nuage de points. Création des courbes de niveau, création des modèles numériques de terrain à partir du courbe de niveau, calcul de curvature par prisme, calcul de curvature par profil et mise en page. Donc, sur la modélisation de terrain T1, terrain naturel, utilisation des points 3D et ligne de caractéristiques, calcul de la modélisation. Dessin du corps de niveau. La cubature. Calcul de cubature par différence de MNT. Calcul de cubature par profil. Dessin de profil en longue et en travers. Après, on se fait des ateliers pratiques. Je vais vous les ateliers. Je vais vous donner la formation pratique. بالنسبه للوجيسيال ديال الكوفاديس، هو لوجيسيال خاص بلا توبوغرافي الفواري لا سينيسمون حوايج وحده اخرين. هو تيبقى لوجيسيال ديال الكالكيل. بار كونتر لوتوكاد تيبقى لوجيسيال ديال الديسان، هما تيتاصطالاو اون باراليل. بور اوتوكاد نديرو فيه لو ديسان، مي الكوفاديس نديرو فيه الكالكيل. دونك نكملو لا فورماسيون. دونك هادو دي زاباراي لي ديجا تعرفوهم. تيب دي زاباراي لي معروفة بزاف هو ستاسيون توتال، و كاين دي زاباراي مثلا الجي بي اس مانيوال. كاين هادو كلهم دي زاباراي تقريبا تيستعملو في لو تيران ناتشورال. دونك سفل لا كوفاديس، دونك هو على توبوغرافي اي يعني خاص بلا توبوغرافي اي لانفراستركتور. Donc c'est un logiciel de topographie, de terrassement, d'infrastructure, VRT et génie civil dans l'environnement AutoCAD. Donc vous êtes installé dans l'environnement AutoCAD. Covadis c'est un logiciel de topographie et de conception de projets, d'infrastructure, VRT spécialement dédié aux bureaux d'études. Donc l'idée c'est d'amener Naya en moins les bureaux d'études, en infrastructure, aux entreprises, de travaux publics, aux collectivités locales. Et territorial ainsi que cabinet de géométrie. Donc les bureaux, les services les utilisent la Covadis. Donc sur le Covadis permet de traiter d'un projet d'infrastructure de sa phase initiale, donc mais levée de points, mais traitement des points, mais c'est mal topogène, telle l'insertion c'est la modélisation de le projet. Donc Covadis permet de traiter d'un projet d'infrastructure sa phase initiale, l'importation des données de terrain et même l'appareil, même station, même l'appareil à sa phase finale, intégration du projet en 3D, la visualisation en 3D, plan d'exécution, la quantitative, métrique et bordereau de l'VRT. Je vais vous calculer l'implantation des points
جيسكا الكالكيل ديال الميتري لي بوردو وديال في ار تي. دونك هذا اكزومبل ديال واحد بروجي د انفراستركتور. دونك هذا بروجي درت لي هذا بروجي كان ناتورالي يعني فارغ، درت لي لا كونسيبسيون ديالو بالكوفاديس. الكوفاديس دار الكالكيل ولكن لو ديسان ما دارش في الكوفاديس، دار في الاوتوكاد. لو ديسان هنا ديسينا في اوتوكاد ولكن الكالكيل مثلا ديال الطريق ولا ديال لاسينيسمون ولا ديال الطوبو كله دار في الكوفاديس. دونك هما دو لوجيسيال تي تانستالو اون باراليل، تيخدمو اون باراليل. دونك واحد بور لارشي لارشيتيكت لارشي اللي هو الاوتوكاد، واحد بور البيرو ديتيد بور الكالكيل اللي هو الكوفاديس. دونك هذا البروجي هي المخدوم. دونك ممكن تعرفوا البلاصه اللي كاينه، كاين الناس اللي غيعرفوا هذه البلاصه. هذا واحد الكومبلكس هنايا، طريق ترومبا. المهم كاين الناس اللي غيعرفوا هذه البلاصه فين جات بالضبط. البروجي هي المخدوم ب اوتوكاد اي كوفاديس. هذا اكزامبل ديال لا فورماسيون اللي نقدروا نشوفوا بحالها ان شاء الله. دونك هنا بالنسبه للسينيسمو تلقاو واحد كاين دي برونشمون، تيب ديال لو برونشمون للناس اللي تيديروا الفورماسيون ديال لاسينيسمون، دونك يفهموا هادشي هذا و ماشي شي حاجه صعيبه. تسمى تلقاو افالوار بوش، دونك افار ماشي يكون في الجناب هنايا. كاين لي زو بليفيال، لي زو بليفيال هو الماء ديال الشتا. كاين لي زو ايزي هو ديال الديور. كاين لي روغار دو فاساد و لي برونشمون بارتيكولي. هذا تيب دو برونشمون. هادي هنا طريق، هنا في الطريق تيكونوا لي روغار دي فيزيت. هنا واحد برونشمون غير باش نشوفو اونطر يعني واحد لابروش ما بين بريفي و بيبليك. دونك بالنسبة للبريفي تيكون البرونشمون تتكون ادوميسيل، و بالنسبة للبيبليك تكون برونشمون راه في ليكستيريو في الطريق ولا هادي. هنا واحد هذا تريطوار، هنا واحد هنا طريق، و هنا راه عندي دار يعني شي كونستركسيون هنايا في واحد برونشمون ديال لي كانال كاناليزاسيون. هنا الكرياج دافيرتيسور. دابا في اي بلاصه تكون فيها مثلا الحفير، مثلا ما دوز واحد الكاناليزاسيون ولا هادي بحال هكا لو فوغو بيس كاناليزاسيون، دونك ضروري تكون واحد الكرياج افيرتيسور، واحد الشبكه تكون بلو روج تنشوفوها في لي شونتي. دونك هنا كاين دي ديامتر، مثلا ملي تنحفرو تندير واحد الكاناليزاسيون نقدر واخا ندير واحد 10 سنتيمتر ديال الصابل ديال الرمل، من بعد تيكون عندنا لو ديامتر ديجا معروف ديال الكاناليزاسيون، تنضرب الجناب ديالو تيكون اما الرمل بحال هكا بالجناب، من بعد تنعاودو لو صابل 21 سنتيم، بعد نديرو تاغ دو غومبلي، عاد ابري تنديرو الكرياج افيرتيسور عليك ساعة باش ابري باش الا جات شي جات مثلا سيرفيس واحد اخر بغاو يدوزو الكاناليزاسيون ولا بغاو يديرو شي مثلا يدوزو التليفون ولا الضو ولا شي حاجة. اون فوا تيبدا يحفر، اون فوا تتافيشي ليه هاد الكرياج افيرتيسور، دوك راه كاينة شي حاجة لتحت تيحبس. دونك هنا هذا هو الطور ديال الكرياج افيرتيسور. دونك بالنسبة للكاناليزاسيون اللي كاينة، مثلا تتلقى مثلا بعض الدول اللي عندهم هاد البرونشمون بحال هكا بهاد لي سان بول، هادو ستوندار لي سان بول ستوندار. بالنسبة للغاز تيكون اون بلو جون، او ايزي كيكري، او بوطابل زرق، الكتريسيتي بلو روج، او التليفون الكاب اي فيبر بالخضر. وهادو لي ديامتر اللي تيكونوا تقريبا. مي حنايا عندنا ما تسناش الغاز، دونك بالنسبة مثلا الدول الاخرين عندهم مثلا الغاز تيستعملو هاد البرونشمون هادي. دونك لانستالاسيون اي كونفيغوراسيون ديال اللوجيسيال، كما قلت لكم بان الكوفاديس لوجيسيال تيتانستالا مع الاوتوكاد. دونك اكثر مثلا تانستالي كوفاديس المهم اللي خدام دابا ولي سامارش مزيان هو كوفاديس 10.10 تيتانستالا مع اوتوكاد 2008، خاص يكون 32 بيت ولا تتحول لو سيستيم ديال 32 بيت للسيستيم ديال 64 بيت، اي ساعه ممكن تانستالي. مي اللي معروف دابا بزاف هو كوفاديس 10.10.1 تيتانستالا مع
AutoCAD 2008 32 بيت اللي تنخدم به انايا اللي عارف انا تخدم به انا وام اسيوري بانه خدام سا مارش لي زوتر فيرسيون ما مجربهمش ما عارفش واش ديت انستالي مي ممكن تجربو يخدم كوفاديس 14 فونكسيون سور توت لي فيرسيون قال لك بانه كوفاديس 14 فونكسيون مع تو لي فيرسيون الشركه كتسمي هنا في السيبور من 2007 حتى 2017 دو 2016 انستالي مع الكوفاديس 10.1 بوكس افيك المهم بالنسبه لهذا مجربو انا 10.1 مع اوتوكاد 2008 كوفاديس روغروب اون ان سول لوجيسيال لونسومبل دي موديل ميتي اكسبلواتي كوتيديانمون باغ لي بيرو ديتود في ار دي لي ريزونبريت بي تي بي دونك لي زونتربريز بي تي بي ناس تيديرو كروز اوفر مثلا ولا تيديرو شي ديال الباتيمون هادي راه عارفين البي تي بي هما لي ترافو الباتيمون ترافو بيبليك دونك هنا اش نقدر نديرو حنا بهاد الكوفاديس هذا واش نقدر اش قدر يدير لينا دونك نقدر نديرو به لا توبوغرافي دو تيران نديرو به ديسان اسيتي موديليزاسيون دو تيران اون 3 دي اللي هو لامان تي تيراسمون ملتي بلاتفورم البروجي لينير فواري ايغفان كونسيبسيون دانفراستركتور روتي كاري فور اون تي اي اكس جيراتوار كالكيل هيدروليك كالكيل دي بي ريزو داسينيسمون ريزو ديفير سو تيران ميتري اي بوردورو في ار دي روندي اون 3 دي هادو كله قدر هادو دي زوبسيون اللي كاينين في لا كوفاديس اللي يقدر يدير الكوفاديس ونقدروا نشوفوهم حنايا هاد لي زوبسيون كاملين دونك هنا دونك واحد ليكزامبل ديال الكالكي ديال واحد المساحه ديال واحد لو تيرا دونك باش نكالكي ديال لو تيرا هادي دونك بحال اللي قلت نديرو لا جيومتري ديال الكالكيل ديال واحد لا سيرفاس لا دونك هنا اللي بغينا نحسبوا هادي دونك كله غيدير الطريقه ديالو دونك كاين بحال مثلا كاينه 25 على الطوطه نجمع الطوط 25 باش نحسب هاد المساحه هنايا نقسمها دونك 25 نجمع الطوط 15 زائد 18 زائد 20 تنحاول نلقى واحد مربع هنايا عاوتاني تندير واحد شي ريكتونغل بحال هكا ريكتونغل بحال هكا المهم تنقسمها سو فورم دي ريكتونغل الحل ديالها هو بحال هكا هو تقسمها سو فورم دي ريكتونغل وتضرب الطول في العرض طول في العرض على المساحه الاولى عاوتاني الطول في العرض المساحه الثانيه الطول في العرض المساحه الثالثه وتجمع هذوك المساحات كاملين وتتفيريفي واش تخرج لك 2137 دونك راه اي واحد يقدر يحسب هذه بلا ما نديرو الحساب ديالها الكالكيل ديالها نديرو بلا ما نديرو الكوريكسيون ديالها دونك هنا غدير المهم خدها باش تعرف راسك راه فهمتي وتعلمتي غتحسب المساحه وغتلقى 2137 متر كاري وباش الطريقه كيفاش تحسب هادشي هو تحسبها بصفور مربعات مستطيلات مربعات تقسمها وتدير المساحه الاولى زائد المساحه الثانيه زائد المساحه الثالثه وشوف الطريقه انت اللي غتستعمل باش غتحسب لي 2137 المهم اللي نعرف انا اللي نقدر نفيريفي معاك هو خصك تحسب لي 2137 تخرج لك بالكالكي دونك ندوز ليكزارسيس سويون دونك سبل هنا الكالكي لا ديستونس اونتر دو بوان سي و دي دابا هنا عندنا واحد المثلث اللي هو علاقه ديال فيثاغور هنا اللي درنا باش نكالكيو المساحه ديال واحد ديال واحد ماشي المساحه نكالكيو لا ديستونس ما بين سي و دي دونك هنا كاين واحد العلاقه تقول باش نكالكيو لا ديستونس بين سي و دي تدير دي لا ديستونس ما بين دي و سي ايغال لورا الجدر لوراسين ما بين اكس دي اكس دي هنا شحال تكون اكس سي غتكون هي 280 ناقص اكس دي اللي هي 190 اونتر بارونتيز اس على بويسونس 2 بلس ايغريك سي هي 0 مو ايغريك ايغريك سي اللي هي 80 مو ايغريك دي اللي هي 0 دونك هنايا انا ديجا حاسبها اللي هي هنا تكون 280 ناقص 190 280 ناقص 190 اللي هي تبقى هي 90 الا درنا لها الاس تعطيك هي 8100 8100 زائد اكس سي اللي هي 280
اكس اي اي سي اللي هي 80 ناقص اي دي اللي هي 0 هنا تبقى 80 تعطيك هي 80 في 80 هي 6400. 6400 اللي زدنا على 8100 تعطينا هي واحد لاصوم ولي درنا ليه الجذر ديالو لوغاسين ديالو تعطيك هي 120.41. دونك هذا هو الكالكيل ديال هاد لا ديستونس. دونك هنا درنا الكالكيل شفنا لا ديستونس شحال عندنا ما بين تي و سي. هذا هو لوبجيكتيف من هاد لا غولاسيون من هاد الكالكيل. المهم راه واضحه العلاقه راه واضحه. دونك انت ملي غتعوضنا ما غادي تعوض اكس باش نقولوا اكس سي ها اكس سي هي 280 باش نقولوا اكس دي راه هي 190 باش نقولوا ايكغيك سي راه هي 80 باش نقول ايكغيك دي راه هي 0 غتعوض هادشي ودير الراسيون وتبيري في 120.40. دونك هنا راه غادي نحاول نزيدكم دي زيكزيرس وحدهم اخرين بديل الكالكيل لا ديستونس المساحه ومجموعه ديال لي فور ديال لي جيومتري نحاول اجوتيهم. دونك باش نطولش لكم بزاف باش الفيديو تا هو ما يجيش طويل بزاف. دونك هادي يعني البارتي الاولى يعني البداية ديال الكوفاديس. ان شاء الله موعدنا ان شاء الله في الـ يعني الكماله ديال لا فورماسيون. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.